نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم پڑھیے میرے ساتھ میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم سونیا اونچیا شانا والا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم سونا جنگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے سونا جنگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے عظمت دلا وچ رچ جاوے بھوم زمانے وچ مچ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی ساری زبانیں بولے میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم آمنا میدا لال محمد آمنا میدا لال محمد عبداللہ دا پال محمد آپ دی کوئی نام سال محمد اپنی آپ مثال محمد سارا جب جس دامت والا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی کوئی زبان محروم نہ رہے باواز بلند پڑھیے میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم صحابہ والو میرے قریب آ کے میری بات سنیں چن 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 رب نے یار تیر چن چن رب نے یار تیر سچے تابے دار تیر مخلص او غم خار تیر تن من جنا وار تیر جام پیالا پڑھیے صلی اللہ پی کے عشق دا جام پیالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم ایک نبی کا صحابی ہے علماء بیٹھے میں تفسیر میں نہ جاؤں گا میں ترجمہ مفہوم بیان کرنے کی کوشش کروں گا کہ ہو کے پیش ہے وچ دربارے ابو ہریرہ عرض گزارے وہ جو والیم بڑھا ہے اس کا مین والیم بڑھا دیں ہو کے
پیش ہیں وچ دربارے ابو ہریرہ عرض گزارے والدہ کفر دی محض بیمارے منگو دعا ہوے تیرا پارے دعا دا ملیا سنبھالا صلی اللہ علیہ وسلم سیدی دعا دا ملیا سنبھالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ آلہ صلی اللہ علیہ وسلم ابن سبا نو یار نہ سمجھی ابن سبا نو یار نہ سمجھی بالکل عزت دار نہ سمجھی ہے دل دا حقدار نہ سمجھی جنت دا حقدار نہ سمجھی ارشد مانے حیاتی شالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم.